گرمی تھی ڳئی ہے۔ اے تے ہاں، چھوڑ سب۔ میرا پکھا کتھے ڳئے؟ میں برباد تھی ڳیا میں۔ بس تاں کون چا ڳئے خبر نہیں۔ میں تاں گرمی تے میرا تاں مچھر میکوں پٹیندے رہ ڳئے۔ توں میں بات پٹی کھڑی توں۔ مجال ہے سر۔ سال تھی ڳئے، توں کتنی تمیز کے تم چوں لڑ دے۔ اٹھ بجے سے چار، ہمسائے دے گھر پیا، توں رکھ تاں۔ اے تیرا پیا سائیں 7 کلو۔ 7 کلو۔ ٹھیک ہے، لا ادھر رکھا توں۔ صحیح خیر ہے، غصے جو، ٹینشن ہے جو ٻہوں۔ نہ پہنچا دو، تو کا میکوں جگا لے کہ میں پریشان ہاں، میرا پکھا چوری چل ڳئے۔ ساری رات میکوں نیندر، مچھلی پٹ ماری ہے۔ خود جانا چاہے بھائی، میرے میکوں جگا رہے۔ دعا کرو کباڑ کوں چنڳا پکھا وے، چلدا چلدا جیڑھا گزارا تیرے نال تھیوے۔ السلام علیکم۔ وعلیکم۔ اے پکھا تاں میں لیا تاں کتھوں آندے تائیں؟ میݙا اپݨا پکھا ہے، میݙا اپݨا، میݙا۔ او نو! تیݙا کوئی، میݙا کلوکا، میݙا کتھوں آندے تائیں؟ ݙس ہݨ۔ یار، توں میݙے تے مفت شک کردا پئے، میں بھڄا تے منہ کردا پیا، میݙا اپݨا پکھا ہے۔ پر رہ جی نے بھڄا تے منہ، ہے لما، توں تے لمے دے منہ کر، نشئی کلا، کدا چوڑا، میݙا پکھا چوری چا ڳئے توں۔ اے میݙا اپݨا لالا، میں اپݨا، توں غور نال ݙیکھ، ݙیکھ، اے ݙیکھ، اے میݙا اپݨا، ݙیکھ، اے ݙیکھ، اے پھرکدا وی ہے، اے میݙا اپݨا پکھا ہے۔ تے کتھوں آندے؟ اے میں لبھا۔ لبھائی کوں؟ ہاں۔ او، ساکوں 10 روپے نہیں لبھدے، پکھا لبھائے تیکوں۔ جا سٹ چا وائی کوں۔ جا۔ میں کلوکا ذلیل تھیا تے میکوں ساری رات مچھریں پٹ ماریا کہ میکوں نیندر نہیں۔ مرنے نشئی چوڑا۔ جا لکڑ جا۔ اوئے، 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 اوئے۔ 哎呦我的妈！